ومن يك قلب فقلبي له يشق إلى العز قلب التوى ومن يك اغنون تخفيفا حذف شوی شق يشق شقا سیدی کول عز ضد ظلم دے توا ہلاک تویہ یکوا توان ہلاکی دل توین تاوین مانا ہلاک توین تاوین دلتا دا شق شق متضمن دے مانا دا وصول لرا ودی وجہ سلا ارارا غلنا دا بیان دا کمال شجاعت کھل گئی ومن یکو دا سل روا ومن یکو لہو قلب کقلبی دا لہو مخیقا اورتو چوی اگر رزلو کقلبی پشام دا زردما ومن یکو لہو قلب کقلبی اورتو چوی اگر رزلو پشام دا زردما فی الشجاعتی فشجاعت کی یشق الى العز قلب التوا یشق قلب التوا سرکی زرد حرام الى العز واصلا الى العز فدی حال کے رسیدن کی عزت کا ومن یک له قلب كقلبی فی الشجاعت یشق قلب التوا سرکی زرد حرام دا حالات یہ مشابہ کو دا حیوان سرا لازم سرا قلب تخیلیہ شوا مناسب سرا شق ترشیحیہ شوا سرکی زد حالات واصلا الى العز اگر حالات جدے اگر سرکی دا غین مخ کی عزت تے زان عزت ترسی ذات انسان ولا بد للقلب من آلة ورأي يصدع ثم الصفاء آلة جمع آلات رأي جمع آراء صدع يصدع لا شريك أول صم جمع أصم أو صمار هذه جمع أصم أو صماء توس صفاء جمع صفات الله صفا يكون صفا وصفوا ولا بد للقلب من آلة او لا بودی تزرلرا دا آلینا دلتا دا آلینا مراد عقل لئی یہ انسان بہادر بھی وصل عقلهم پکار بکنا ولا بد للقلب من آلة او لا بودی تزرلرا دا آلینا رسالة دا عقلنا ورأي او لرائنا داسی یصدع ثم الصفا چسری کبھی گٹ سختی چسری کبھی گٹ سختی ولا بد للقلب او لا بودی تزرد من آلة لا عقلنا ورأينا درائنا یصدع ثم الصفا چسری کبھی گاٹی ساختی انسان بہادر بھی وہ عقل مندم بھی گزار تبوری وقی تبوری ازدان نہ ہراتی وكل طريق أتاه الفتى على قدر الرجل فيه الخطوة طريق جمع طرق طرقا يطرق طرقا تكول پدې مناسبت سره لار د طریق وایي تاسو په دې لار باندې خاور واچوئ او ناپ یې کړئ یو میاشت دوه میاشتې پس بیا راسئ بیا ناپ کړئ دا به ګټه دي تکول شوي کوي على قدر الرجل فيه الخطا قدر مقدار رجل جمع رجل فيه الخطا خطوة جمع خطوة خطوة ما بين القدمين توائي یو خطوة دے مصدر دے خطوة ما بين القدمين وكل طريق أتاه الفتى أو هر النار
چرازی فعظیبان زوان فیه الخطا شپد پاغلار کی قدمونا علا قدر الرجل بمقدار دو سپی باندی دا کچری دا سڑے دنوی جو قدمون من کی مطابق با اگد بھی کنا او کدے چت بھی دا بسی بھی لگ بھی کنا دا رنگی جو انسان عالی حمت والی دیر کار بکی اچھی کمزور حمت والی تو کمزور کار بکی وکل طریق ان اتاو الفتح او ہر اللہ چرازی پاگے بان زوان فیہ الخطوہ سب آئی کی سو قدمونا علا قدر الرجل فمقدار دو سپیوان دی کخپا وڑی ورکوٹ قدم بی او کخپا لوی بے قدم بی ونام الخویدم عن لیلنا فقد نام قبل عمل لا کرا نام ینام خویدم تصغیر دا خادم دے عن لیلنا فقد نام قبل عمل لا کرا عامیہ یعما عمل رمیدل کریہ کرا کرن ادکیدل بیان دا حجوہ دا کافور کی ونام الخویدمو اور ادو خادم گوٹے کافور یادی عن لیلنا عن لیل خروجنا من مصر دشفی دا وطلو دا منگا دا مصرنا منگا چی دا مصرنا راوتو نو دے پا منگا نپونشو بقد نام قبل عمل لا کرا اور تحقیق ادو مخی دا وطلو دا منگا عمل قرنوالی سرا لا کرا لپا خوب سرا دے حقیقتا ادا نو دے غافل سرے دے رنگی قسم وکانا علا قربنا بیننا محامهم من جهله والعمام وکانا علا قربنا مع قربنا علا پمانا مع السلام قرب ضد بعد دے محامه زمان محمهن محمهن بیابان توائی مہما یو مہمو مہما تن ملکول ادی بیابان تول مہما ہوئی انسان دا دین پر انسان ملکی کی دیتا زمان حلاکت پکی من جہدی والعما عامیہ یعما عمل وکان علا قربنا بیننا محامه وکان محامه علا قربنا بیننا او بیابانونا بیننا پننز منگا علا قربنا مع قربنا سردن دیوال منگا اگر بیابانونا سری دے بیان دے من جہلی والعما چی جہل دے دے اور انوال دے دے اگر چمگا کافور سر نزدیو او دے دمگا خبر نو بات جاہل سرے دے دی کے لئے لئے شرمو دے دی شیر کی لقد كنت احسب قبل الخسوی ان الرؤوس مقر النها فلما انتهينا الى عقدي رأيت النها كلها في الخصاء كنت احسب خسوی خسی کرے شوے خسی پیج لے کرا خسی کرے شوے خسوا یخسوی خسیا خسی کول رأيت النها نها جمد النهجة لكن خسا جمد خسية نهجة عقل تواني كلها في الخسا خسا جمد خسية وائی اے کافور چلے کافور مان لو لی دلے مطلب دا گمانو کہ دا عقل لے کنا دا شرک اتی کرما کافور لی دو بیان یو چو خود اور کو خصیتیں کی لگا دے خاصی کرے شیو دنے خصیتیں نیستیوں دے بیا کرے شیو دے پوشما کہ عقل پر خصیتیں لقد كنت احسب قبل الخسي قام تحقیق گمان بکولما قبل رؤیت الخسوی
مخکې د لیدلو د خشمینه څه ګمان وکړو ما دا مفعول دی ان الرؤوس مقر النها دا چې سرونه ځای د قرار د عقلونو دی فلما انتهينا الى عقلي وکله چې ورسېدلو مونږ عقل لرتا رأيت النها كلها في الحصى وګورو مونږ عقلونه ټول په حصا کې دا په حصې دي وما ذا بمثل من المضحكات ولكنه ضاحك كالبكاء ماذا سبحان دفارا بمثل باپ ہمارا فی سرا مثل غیر منصرف تھے دلت کی سوئی ضرورت منصرف مضحکات مضحکات جب مضحک تھا خبر خمدون کی ضاحکہ یضحک ضاحکا ضحکا ضحکا خمدن اضحاق مالا خمدون ولكنه ضاحك كالبكاء وما ذا بمثل او سیدی پر مصر کی من المضحکات لقبور خمدون کنا ولكنه ضاحك كالبكاء ولكن دا خمداد پشام دا جڑا دا خمداد پشام دا جڑا دا افسوس مقام دے تو دون لوی بادشاہ تو بولو دے کارو یو جولاو دا جولاگان مشر اگر آخر جولاگان یو شعر ہو دا ستوی لیر دیتو خندل شوی خندل بیا پجڑا شو دیو توی چی تا اونی جوڑ ہو دی اور دو بھی خندل ہو دی ورداوی دا امی خندل پتی چی ترسو پر بما تپوس کوائے تا سنو کوئی گئے دا امی دل پتی چی پتی شی پا خولم تو کوئی دو وما ذاتی بلسل من المضحکاتی اور سیدی پر لسر کی بچانا جسیدون خمدون کنا ولكنه ضاحك كالبكاء ولكن دا خندار پشان تجڑا بیان وطوی من اہل السواد يدرس انصاب اہل الفلاح بها فيها نبتوی دا نبت دا یو قوم دی من اہل السواد دا اہل سواد العراق دا غبانونا يدرس بیانوی درس يدرس درسا و دراستا سبق ہوئے تدریس مانا بیان انصاب جو من سبتا اہل الفلاح دا عرب دی کہ عرب کو عرب دوش خلق ہوں عرب عرب دوش خانہ کوٹ ہوئی اور دوش اگیت ہوئی خانہ بدوش کور پوگا اسے تفاعل پیش پاؤ مطلب خانہ بدوش خلق دہان وطنی تبدی کی یو نبتوی من اہل السواد دا خلق دو سواد دا عراقنا يدرس انصاب اہل الفلاح کہ بیانوی نسبون دا عرب دا جی مخبر دا کہ اس دا عرب نسبون دے بیانی پردے سڑے دے اور دا عرب نسبون دے بیانی واسود مشبره نسبه يقال له انت بدر الدجا اسود سگدے اسودون مشفر اصل کی دی اخ دی شور توائی دی انسان شور دیتا مجازن وائی مشفر نصف دی میں انصاف راضی نصفہ ینصف النصف النمول يقال له انت بدر الدجا دجا جمع دجیت اللہ تکا خصا جمع خصیت دجیت تیری توائی وفيها اسود او اشتق مصر کی طور دا سے طور مشفره نصفه شون لغا نیمہ لغا دم لغا شون دے دم لغا شون لغا دا شون دا طور بدن نیمہ لغا دم لغا برخت او تک طور تبخیق ونرا او خلق ودا توی خلق ودا ذکر دینو دا فشامت دا پارتوی بدر الدجا بائی کامل دستیارو وقال له وین شاہدہ برای خوش آمد انت بدر الدجا تمائے کامل دستیارو وشعر
مدحت وشيء مدحت به الكركدن وبين القريب وبين قال كسام رسول کی کتنی خبر ہے پورے جہاں وشيء مدحت به الكركدن بين القليل وبين الرقاع شيء میں شعر مدحن دو تعریف کو کرکدن گینڈا اور قوائی گینڈا دا جانور دے چلتی پوری دا پاس ہے یو کرد دا سی او اتی پاگے بانے پھوڑ سکی اتی سو بولوے برانا لیکن آتی دا پاس اللہ پاک دا سے پیدا کرے گینڈا اور قوائی دا جانور دے چی یو کر دے یو کر او دے پاگے بانے سکی دا اتی وقتی چکے گی دلتا دا حمدنے کی پکافور باندے دا دمرا غرق دے دمرا غرق شاندہ دے لگا کرکدن بین القریب و بین الرقاع قریب فمانا دا بقروش سرا شیر رقاع جمع دا رقع کندہ دم توائی و شیر دیر شیرون دی مدحت بہل کرکدن کہ تعریف کرد ما پاکی سرا گینڈا لگا دے دی دے پغشوالی کی مشابہ کرد گینڈا سرا دیر شیرون بین القریب و بین الرقاع پمیند شیر کی اور پمیند دمون کی دا ما چکم شیر ویلے دا شیر دے او کدا سے ممتر پہ ما شف کرده پیسید پہ ما بستی بعد میں اشتقاق کرده دا سے شیر دے فما کان ذالک مدحل لہو ولیکنو کان حجب الورام حجب حجبا ورام مخلوق دوائی اگر مخلوق چاہتا ہے پمبخ بانے موجود دے نہ آگے چلا پیدا نہ دیں اور نہ آگے سے منشے دیں بار بار کے فما کان ذالکان نند دغه شعر مدح له مدح دلوا ولكنه كان حجب الورى ولكن دغه شعر دے حجب د مخلوق ولې دار اشعام دے کړل نو د سردار حجب کول قوم حجب نه کړل ولكنه كان حجب الورى ولكن دا ترى حجب د مخلوق فقد ضل قوم باصنافهم واما بذكر رياهم فلا ضل يدل وضل يضل ضلالا وضلالة گمراہ کیدل قوم من اقوام اسنام جمدو صنم صنم يسنم صنما صنم ابھی صنم الحجر صنما صنم الشيء قوی کیدل ابھی متول صنم ہوئی دیم قوی شوی دیم تلاوت دا گٹوا اسے ہر عبادت کی اللہ کبھی شو ایا صنمت الریح صنما بدبوئے کی دل دا ہوا اور دی بت ول صنم ہوئی دا سبب دا بدبوئے دا روح دے کہ دا بت سجدہ کی روح گندہ شو پریچ ذکر گوڑے جنہیں زقاق کرا دی زقا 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 توائر غل کولی تبنا سے نظر مارغب حسیم شی غل پہ کتاب بنا رہی زقا توائر مارغب غلو کو ریاض منزلی ہے وقد ضل قوم اور تحقیق گمراہ شبہ دے قوم باسنامہم بعبادت اسنامہم عبادت کے بطان اخبر السلام واما بزق اور کے دے پر بوڑی سارا
اما بذکر ریاح اور چې دی په ګوړي د بادونو سره فلا نه دی ګمراه شوی د کافور مثال نو سره د باد د ګوړي دی دا هو باد ګوړي دی دغه څه ګمراه دا ورته ډېر ناکاره دی وتلك ثمود وذاناتكم اذا حركوه فساء العذاب ثمود جو صامت تھا ثمود مصدر مرادی جمع مرادی صامتا یس اگر تمہارے بیارہ سر مقار گا صامتا یس مت صامتن و سماتن و سموتن چتکی دل سموت چتکی دل او سموت جمع دو صامتن ناتق نتگن حرکوه حرکا حرکا یحرکو حرکا لفردیدن حرکا یحرکو خضور فسا یرسو فسوا وفسوتا وفساء اس کے او حضا یهدی حریا وحضیانا بکواس کو وتلک ثموت او دا غبوتان چکتی فضا ناتقن او دا گویا دے دے خبر کی کنا اذا حرکوه فلج اخذی خلق دلرا فسا اس کے وقت او حضا یا بکواس کی مولوی سے دفعہ پاکستانی پنجاب میں امام کو سموز کا ہمارے گھر مجھ میں کہوں جگہ سجدتا ہوا کلا پنجابیان و سجدتا ہوا امام چیزا ساز دیدہ سخبولی کلا امام تاویچی مولوی صاحب توڑی سی پسکی دیکھی یہ واقع ملتا ہے دوبارہ کو ہمارے جو دہلی امام حال دے تو مبتدیان میرا سکتی ارے وطل کو سمود نوزا لا سکون او دا چکی او دا گویا دے اذا حرکو درجی کو دی دی دل فسا او ہزار یا بکواس کی ومن جہلت نفسه قدره رآ غیره منه ما لا یرا جہل یا جہل قدر جمع اقدار رہا ومن جہلت نفسه آرسو کہ جاہل ہوئی نفس دا غفا قدر دا قلبان دی کہ انسان قل قدر لپی جلی رآ غیره منه ما لا یرا وینی بلسوک لدر آگا ہے چنی بھی دے آئے لگا وقتوں کے مطلب دی اخبر بب دول میان دی آگا سکلی بھی نہیں کرا نو دا نور تلوی دی ومن جاہلت نفسه قدره اورسو کہ جاہل بھی نفس دا فقدر اخبر باندے کہ دے اخبر لان فقدر لبوئی گی رآ غیره منه مارا یا وینی بلسوک لدر آگا چنی بھی دے آگے لگا بس کہاں بس یہ سبب کو بات سنا